دے تحفے ݙیوے۔ آمین۔ ٻولو چا اچا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں بھائی صاحب دے حکم دے نال نعت دی شکل، آپ دی تعریف، 5 منٹ، اس توں بعد میرے فقیر سئیں ختم پڑھدن۔ دعا گھنسو، اللہ کروں لنگر تیار ہے۔ میرے پیارے انتظار ہوئے تشریف گھنو۔ جݙاں قرآن دا ختم ہووے نا، ذکر وچ قرآن دی تعریف وچ ٻہہ تے جیڑھی دعا رب کنوں منگسیں، دعا جو منگ، اللہ میکوں مدینے دا دیدار کرا، میں غریب ہاں تے روزی وچ برکت پا۔ صدقے قرآن دے اللہ کرم کر ݙیندے۔ سبحان۔ اور میں انشاءاللہ اپݨی حاضری 2 منٹ دی پیش کریساں، اس توں بعد میرے فقیر سئیں ختم کر ݙیندے، دعا منگدے۔ اور سارے ٻولو چا اچا، سبحان اللہ۔ اوکوں محشر وچ رب رولے نہ، جیڑھا تھیوے صدقے گھولے نہ۔ جیڑھا تھیوے صدقے گھولے نہ، او ظفر زبان وی نئیں کہیں کم دی، جیڑھی یار دے ذکر اچ ٻولے۔ ٻول چا سبحان اللہ۔ میرے رب دی تعریف ہے، اللہ سئیں سبحان اللہ دے صدقے، اللہ تیرے رزق دی برکت پیسی چا، سبحان اللہ۔ او ظفر زبان وی نئیں کہیں کم دی، جیڑھی سئیں دے ذکر اچ ٻولے۔ سبحان اللہ۔ او تھیوے کلمہ نصیب تے ماں دعا۔ یار، ہر نبی سئیں دے غلام دا ایمان ہے کہ رب سئیاں جݙاں میرا موت دا وارا آوے، پہلے محمد دا کلمہ نصیب تھیوے۔ کوئی آکھی نہ، ٻول چا سبحان اللہ۔ کلمہ نصیب تے ماں دلوں قبر تے جمعہ رات ہووے، ہووے بھاڳ سہاڳ دا ݙینہہ ایجھا، اتوں رحمت دی برسات ہووے۔ تے جݙاں اللہ نکیر سوال کرن، جݙاں نکیر سوال کرن، اساݙے کول حضور دی ذات ہووے، او ساݙے منہ منصف سئیں نعت ہووے، اوݙوں سوہݨے محمد دی شفاعت۔ اچا ٻول چا سبحان اللہ۔ او ساݙے منہ منصف سئیں نعت ہووے، اوݙوں سوہݨے دی شفاعت ہووے۔ سخت محشر دا میدان ہے، اساݙا آقا نگہبان ہے۔ حضور دے صدقے دعا ہے، اللہ ایں جھوک کوں آباد کریسو۔ سخت محشر دا میدان ہے، اساݙا آقا نگہبان ہے۔ موت حق ہے تے پک ہے جو مرݨے۔ سبحان اللہ۔ جیوو، اتھاں کہیں رہݨے۔ سبحان اللہ۔ لیکن قرآن نال جیندی یاری ہے، قرآن دی وفا سݨ گھن۔ پتر دی حد، بھرا دی حد، یار دی حد قبر تک کھڑ ویسی۔ جے قرآن دی یاری لاتو تاں قبر وچ وی قرآن نبھیسی۔ قرآن سفارش کریسی، زبان چا سبحان اللہ۔ موت حق ہے۔